بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ متحدہ عرب امارات ءِ نیشنل اینٹی نارکوٹکس اتھارٹی ءِ چیئرمین شیخ زاید بن حماد بن حمدان النہیان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وزیر داخلہ محسن نقوی ءَ مہمان خیر مقدم کتگ۔ گند ءُ نند ءَ انسداد منشیات ہوار باہمی دلچسپی ءِ امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ ءُ پاکستان یو اے ای ءِ نیاما انسداد منشیات ءِ درگت ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ پنجاب ترندیں آفت اوپار کنگ ءَ انت، سیاست ءِ واستہ ہار ءَ کارمرز کنگ مناسب نہ انت۔ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ہیڈ محمد والا ءُ شیر شاہ ءِ جاور قابو انت۔ ٹیکنیکل کمیٹی ءَ ہیڈ محمد والا ءُ شیر شاہ ءِ رکگ ءِ واستہ بازیں کنڈ تراکینگ ءِ فیصلہ کتگ، ہمودا کہ گندگ بیت کہ آئی ءِ شر کنگ ءِ کوشش انت۔ I am F ءَ چہ 1 ارب ڈالر ءِ نوکیں قسط ءِ واستہ مذاکرات روکی ماہ ءِ گڈی ءَ بنت۔ پاکستان ءُ I am F ءِ نیاما 1 ارب ڈالر ءِ دیمے قسط ءِ واستہ دومی اقتصادی جائزہ ءِ سرا مذاکرات روکی ماہ سپتمبر گڈی ءَ بنت۔ ایشی ءِ واستہ I am F ءِ وفد 25 سپتمبر ءَ پاکستان ءِ دورہ ءَ کیت۔ وزارت خزانہ ءِ بنشون ءِ ردا دومی اقتصادی جائزہ ءِ سرا مذاکرات کامیابی ءَ گوں سرجم بوگ ءَ پد I am F ءِ بورڈ ءِ منظوری ءَ چہ پاکستان ءِ واستہ 1 ارب ڈالر ءِ دیمے قسط جاری بوگ ءِ گمان انت۔ قطری مزن وزیر ءَ گوشتگ کہ اسرائیل ءَ یرغمالیانی واستہ دراہیں امیتانی ہلاس کتگ۔ قطری مزن وزیر شیخ محمد بن عبدالرحمن الثانی ءَ امریکی ٹی وی چینل ءَ انٹرویو دیان ءَ گوشتگ کہ قطری دارالحکومت دوحہ ءِ سرا اسرائیلی ارش ءِ پسو ءَ دمگی شراکت داراں چہ مشورہ ءَ پد دئیں۔ آئی ءَ گوشتگ کہ دوحہ ءَ بوؤکیں کانفرنس ءِ درگت ءَ گوشتگ کہ اے منصوبہ ءِ سرا کار برجاہ انت۔ سی ٹی ڈی ءُ حساس ادارہاں پشین ءِ دمگ یارو ءَ کاروائی کتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کاروائی ءِ نیاما تیرگواری ءِ تبادلہ ءَ چار فتنۃ الخوارج جنگ بوتگ۔ ناشرکاراں چہ دو کلاشنکوف، دو 9 ایم ایم پستول، دو دستی بمب، ڈیٹونیٹر، پریما کارڈ ءُ بارود برآمد کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اکزئی یارو ءَ سی ٹی ڈی ءِ کامیاب کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ ادارہ ءِ کرد ساڑاتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اے موہ ءَ گوشتگ کہ سی ٹی ڈی ءَ بروقت کاروائی کنان ءَ ناشرکاریانی عزائم بے سوب جوڑ کتگ انت۔ اکزئی یارو ءَ جنگ بوتگیں ناشرکار جتائیں ناشرکارانہ کاروائیاں ہوار بوتگ انت۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہوار بی وائی سی ءِ دزگیریں سروک انسداد دہشت گردی عدالت ءَ پیش بوتگ۔ پیش بوؤکیں ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ، گلزادی، بیبگر بلوچ ءُ ایدگہ راہشون ہوار بوتگ انت۔ پولیس ءِ استدعا ءِ سرا بی وائی سی ءِ سروک 15 روچانی گیش ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ آل پارٹیز ءِ چیردستی ءَ سانحہ کوئٹہ ءُ سیاسی کارکنانی دزگیری ءِ ہلاف احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ مظاہرین ءَ مشترکہ وڑا روانک کشگ ءُ حکومت بلوچستان ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ ریلی ءِ شرکا پریس کلب ءَ گپ کنان ءَ گوشتگ کہ بی این پی ءِ مرکزی راہشون میر نذیر احمد کھوسہ، نیشنل پارٹی ءِ مرکزی راہشون عبدالرسول بلوچ، پاکستان تحریک انصاف ءِ ڈویژنل صدر آدم خان رند ءُ ایدگہ گوشتگ کہ بلوچستان حکومت ءِ طرز حکمرانی ناشرکارانہ انت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ مردم گوشگ ءَ انت کہ کراچی ءَ ہوار پد بازیں برساتی مینڈک در اتکگ، ہما کہ افواہ انت۔ تیوگیں پاکستان ہار ءَ اثرمندیں دریانی نشاندہی بہ کنت، بے سببیں ایراد مہ گر انت۔ کراچی ءَ مزار قائد ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ سروزیر سندھ ءَ گوشتگ کہ پاکستان قائد اعظم ءِ جہدانی آسر انت، نوں اے مئے ذمہ واری انت کہ ما ایشی ءِ اصول، ایمان، اتحاد ءُ قربانیاں وتی بہ کنیں، ملک ءَ یک حقیقی اسلامی فلاحی ریاستے جوڑ بہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ بنگلہ دیش ءِ نیاما دو نیمگی سیادی ہمگرنچیں تاریخ، ثقافتی روابط ءُ گہریں وابستگی ءِ سرا مبنی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ بنگلہ دیش ءِ مشیر برائے مذہبی امور اے ایف ایم خالد حسین ءَ ڈل ءِ ہوار گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ گند ءُ نند ءَ پاکستان ءُ بنگلہ دیش ءِ ہائی کمشنر محمد اقبال حسین خان ہم موجود بوتگ۔ صدر آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ قائد اعظم ءِ 77می برسی ءِ سرا خراج عقیدت پیش کتگ۔ عظیم قائد ءِ اقوال ءَ سرجمیں قوم ءِ ہاترا مشعل راہ قرار داتگ۔ صدر مملکت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ قائد اعظم ءِ دو قومی نظریہ مروچی ہم درست انت۔ بھارت ءَ اقلیت ءَ چہ سلوکی شنک ءِ راستیں ثبوت انت۔ قائد اعظم جمہوریت، انصاف ءُ مساوات ءِ سرا مبنی پاکستان لوٹیت۔ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ءِ یوم وفات عقیدت ءُ احترام ءَ چہ برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ سرکاری ءُ نجی سطح ءِ سرا جتائیں مراگش ءِ اہتمام ہم کنگ بوت۔ مروچی جتائیں مراگش ءَ بابائے قوم ءَ خراج عقیدت پیش کنگ بیت۔ قطر ءِ رہائشی دمگ ءَ اسرائیل ءِ بزدلانہ فضائی ارش ءِ آسر ءَ مزن وزیر شہباز شریف وفد ءِ ہمراہ دوحہ روانگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ہم وفد ءَ ہوار بوتگ۔ مزن وزیر امیر قطر شیخ تمیم بن محمد الثانی ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر قطری قیادت ءُ عوام ءَ گوں گپ، پاکستان ءِ حمایت ءِ درشانی کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ گرودار ءِ قانون بے گناہیں ہلاف کارمرز نہ بیت۔ ناشرکارانی گرودار ءِ واستہ ہاسیں قوانین ءِ نافذ ضروری انت۔ سروزیر ءَ گوادر ءَ مزدورانی کوش ءِ مذمت کنان ءَ گوشتگ کہ اے وڑیں ویل ریاستی رٹ ءَ چیلنج کنت۔ کوئٹہ سول سیکرٹریٹ ءِ سرا ناشرکاری ممکنہ خطرہ ءِ پیش نظر تھریٹ الرٹ شنگ کنگ بوتگ۔ محکمہ ایس این جی ڈی ءِ ردا ایس این جی ڈی سیکیورٹی ءِ نیمگ ءَ چہ موصول چیریں ہال ءَ گوشگ بوتگ کہ ایف سی ءِ وردی ءَ ملبوس مردم سے سنگل کیبن سرکاری گاڑی ءَ ناشرکاری کاروائی کت کنت۔ الرٹ ءَ درستیں سیکیورٹی اہلکار ءَ ہائی الرٹ بوگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کوئٹہ ڈویلپمنٹ پیکیج ءِ بابت ءَ یک ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ پیکیج ءِ تہا برجاہیں ترجیحی منصوبہانی پیشرفت ءِ جائزہ زورگ بوتگ۔ چیف سیکرٹری شکیل قادر خان ءَ دیوان ءَ گوشتگ کہ بنیادی سہولیات ءُ گہتریں انفراسٹرکچر ءِ فراہمی ءِ بابت ءَ کاروباری سرگرمی گیش باں، کاروبار ءِ موہ ودی باں ءُ بے روزگاری کم بیت۔ نوکیں تعینات بوؤکیں آئی جی پولیس بلوچستان محمد طاہر ءَ وتی عہدہ ءِ باقاعدہ چارج سنبھالتگ۔ آئی ءَ سینٹرل پولیس آفس آمد ءِ سرا یادگار شہدا ءِ سرا حاضری داتگ ءُ پل ایر کتگ۔ عہدہ سنبھالگ ءَ پد محمد طاہر ءَ سینئر پولیس افسراں گوں تعارفی دیوان ءِ صدارت کتگ۔ ایشی ءِ تہا صوبہ ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال ءُ پولیس ءِ کارکردگی ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں بدھ ءِ سرجمیں روچ ءَ ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ہور ءِ سسٹم ءِ آسر جام شورو، ٹھٹہ ءُ سجاول ءَ ہم بیت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ مہلوک خراب موسم ءِ نیام ءَ احتیاطی تدابیر اختیار بہ کناں، باخبر بہ بنت۔